ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن چىسلاغ 2021-يىل 6-ئاينىڭ 29-كۈنى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن گەپ ئېيتساق، بۈگۈن 29-كۈنىدە يېتىپ كەلگەن خەۋەرلەردە، تۈنۈگۈن 28-كۈنى، ياق، 27-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ياۋروپا زىيارىتىدە فرانسىيەنىڭ پىرېزىدېنتى ماكرون بىلەن كۆرۈشۈپ، ئىككى دۆلەت ياكى ئىككى رەھبەر شۇنداق دېدىكى، جۇڭگونىڭ دۇنياغا ياكى دۇنيا تەرتىپىگە يېتەكچىلىك قىلىش ئارزۇلىرىنى ئىككى دۆلەت بىردەك ھەمكارلىشىپ چەكلەيمىز، دېدى. ئەمدىلىكتە تۈنۈگۈن 28-كۈنى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ رۇسىيە فېدېراتسىيەسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئىككى دۆلەت رەھبەرلىرى ئېكران سۆھبىتى ئۆتكۈزدى. مەن شۇنىڭغا ھەيران بولدۇم. ئەمدى مەن بىر ئادەمنىڭ كۆرۈش، كۆزىتىش دائىرىسى چەكلىك بولىدۇ. بۈگۈن دۇۋى تور بېتى، يەنى جۇڭگونىڭ مەركەزگە قاراشلىق دۇۋى تور بېتى باش تىتۇنىدا ئالتە پارچە خەۋەر ئېلان قىلدى. دالاي لاما توغرىسىدا ياكى دالاي لامانىڭ جۇڭگونى زىيارەت قىلماقچى بولۇۋاتقانلىقى توغرىسىدا بىر خەۋەر. بۇ ئالتە پارچە خەۋەرنىڭ ئىچىدە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ئېكران سۆھبىتى توغرىسىدا خەۋەر يوق. پەقەتلا يىشىتىڭ، يەنى مۇھاكىمىچى، ئوبزورچى بىر ئادەمنىڭ خەۋىرى بىلەن خەۋەر قىلىندى بۇ كۆرۈشۈش. مەن شۇڭا بۇنىڭغا ھەيران قالدىم، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى بۇ ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ ئوتتۇرىسىدا بولۇنغان گەپلەر نېمە، سىز بىزگە مۇمكىن ئەمەس، بىلىشىمىز مۇمكىن ئەمەس. بىراق بىر نەرسە ئوتتۇرىغا چىقتى. 2001-يىل 7-ئايدا ئىمزالانغان رۇسىيە-خىتاي شەرتنامىسى، دوستلۇق ھەمكارلىق شەرتنامىسىنى يەنە 5 يىل ئۇزارتىش. بۇ يەردە پەقەتلا يۈز خەتىرى ئۈچۈن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن شۇنداق يول قويغان بولۇشى مۇمكىن. لېكىن بۇ ھېچ گەپ ئەمەس. ھېچنېمىگە ئەرزىمەيدىغان بىر گەپ. نېمە ئۈچۈن شۇنداق دەيمىز، ۋەتەنداش؟ جۇڭگو رۇسىيە دوستلۇق، ئىتتىپاقداشلىق ۋە ھەمكارلىق شەرتنامىسى ئىمزالانغاندا، شۇ شەرتنامىنىڭ ئۆزىنىڭ فۇنكسىيىسى، ئۆزىنىڭ ئىقتىدارى بويىچە كېيىنكى 5 يىلنى ئىككى دۆلەت خالىسۇن، خالىمىسۇن ياكى ئېتىراز قىلسا، قىلمىسۇن، مۇشۇنداق ئەھۋال ئاستىدا تەبىئىي ئۇزارتىشقا بولىدۇ دەيدىغان بىر ماددا بار، ۋەتەنداش. شۇڭا بۇ يەردە بۇ ئوتتۇرىغا چىقىشنىڭ، بۇ ئوتتۇرىغا تىلغا ئېلىشنىڭ كارايىتى چاغلىق. سىز بۇنىڭغا دىققەت قىلدىڭىز، ۋەتەنداش. ئىككىنچىسى، دەل 29-كۈندىكى خەۋەردە ھازىر. 27، 28 مۇشۇ ئارىلىقتا ھىندىستان چېگرا لاداخ بويلىرىغا 200 مىڭ كىشىلىك ئەسكىرىي قوشۇن يۆتكەپ كەلدى. ھەم ھىندىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرى راجىتا سىخمۇ، رانجىتا سىخ ھازىر لاداخ ۋە تىبەت چېگراسىغا يېقىن بىر ئورۇندا بۇتخانىنى كۆزدىن كەچۈردى. خەۋەردە دېيىلدىكى، بۇنىڭ ئەھمىيىتى ئىنتايىن چوڭقۇر دېيىلدى. سىز شۇنى قاراپ تۇرۇڭ، دۆلەت مۇداپىئە مىنىستىرى ھىندىستاننىڭ لاداخ تىبەت چېگراسىدا مۇھىم جاينى زىيارەت قىلدى دەيلى. 200 مىڭ كىشىلىك ئەسكىرىي قىسىمنى يۆتكەپ كەلدى دەيلى چېگراغا. ئەنە دەل مۇشۇ ۋاقىتتا دالاي لامانىڭ جۇڭگونى زىيارەت قىلىش ئارزۇسى ئوتتۇرىغا چىقتى دەيلى. مۇشۇ ۋەزىيەتلەرنى سىز بىرلەشتۈرۈپ، سېلىشتۇرۇپ، ۋاقىت تەقەززالىقى ئىچىدە ئوتتۇرا، ۋاقىت تەقەززالىقى ئىچىگە قويۇپ، بىر تەسەۋۋۇر قىلىڭ، ۋەتەندىشىم. ئاندىن يەنە سىز، مەن ھەم، مەن ھەيران قالدىم، سىز ھەم ھەيران قالىدىغان بىر ئابزاس. مەسىلەن، دالاي لاما توغرىسىدىكى خەۋەرنىڭ ئەڭ ئاخىرقى بىر ئابزاسى مۇنداق. دىققەت قىلىڭ، ۋەتەنداش. ماۋزۇ نېمە دېسىڭىز، بۇ خەۋەر دالاي لاما جۇڭگونى زىيارەت قىلماقچى. بېيجىڭ قانداق كۈتۈپ ئالىدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 29-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئەڭ ئاخىرقى بىر ئابزاس. مۇنداق، شۇڭلاشقا، ئاكتىپ تەرەپتىن ئويلىشايلى. بېيجىڭ بەلكى دالاي لامانىڭ ئارزۇلىرىغا جاۋاب قايتۇرۇشى مۇمكىن. مۇۋاپىق ۋاقىتتا دالاي لامانى جۇڭگونى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىشى لازىم. ئەلۋەتتە، بۇ ئىش كۆپ زېھىن سەرپ قىلىشنى تەلەپ قىلىدۇ. تەپسىلىي پىلاننى ياخشى ئىشلەش، سەلبىي تەسىرلەرنى ئىمكانىيەتنىڭ بارىچە يوقىتىش، ئىجابىي تەسىرلەرنى ئىمكانىيەتنىڭ بارىچە كېڭەيتىش. بۇلار ھەرگىز ئاددىي ئىشلار ئەمەس. ئىشنىڭ ياخشى تەرەپكە قاراپ تەرەققىي قىلىشىنى ئىلگىرى سۈرۈش ئوڭاي ئىش ئەمەس. لېكىن 100 يىلنى بېسىپ كەلگەن پارتىيە، يەنى جۇڭگو كومپارتىيەسىدە ئىشەنچ بولۇشى لازىم. جۇڭگونىڭ تەرەققىيات نەتىجىلىرىنى ئارقا تىرەك قىلىپ، دالاي لاما ۋە سەرگەردان تىبەتلىكلەر مەسىلىسىنى مۇۋەپپەقىيەتلىك ھەل قىلىش لازىم. تەسەۋۋۇرىڭىزغا نېمە كەلدى، ۋەتەندىشىم؟ شۇنداق دەڭە، بۈگۈنكى نۆۋەتتە ھازىر دالاي لاما ۋە تىبەت مەسىلىسىنى ھەل قىلىش جۇڭگو كومپارتىيەسىنىڭ مۇشۇ بايرىمىنىڭ ئالدى كەينىدە كۈن تەرتىپكە كەلدى دەڭە، ۋەتەنداش. مەن ئالدىراپ كەتسەم كەچۈرۈڭ مېنى. دالاي لاما ۋە تىبەتلىك سەرگەردانلار مەسىلىسىنى ھەل قىلىش جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىش تەرتىپلىرىدە كۈن تەرتىپكە كەلدى دېسىڭىز بولىدۇ. بۇ بىر ئابزاس دوۋى تور بېتىنىڭ تەلەپپۇزى بولۇشى مۇمكىن. مۇخبىرلارنىڭ ئارزۇ ئۈمىدلىرى بولۇشى مۇمكىن. ياكى دوۋى تور بېتى ۋاقىت يەتتى، ئەمدى دالاي لاما ۋە تىبەت سەرگەردانلىرى مەسىلىسىنى ھەل قىلىسەن دېگەن ئۈمىدتە بولغان بولۇشى مۇمكىن. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، زامان-زامانلاردىن بېرى دالاي لاماغا جۇڭگو كومپارتىيەسى قانداق مۇئامىلە قىلدى، ئېسىڭىزدە بار. يېقىنغىچە بۇلارغا قانداق مۇئامىلە قىلدى؟ يەنى كېلىمەن، كېتىمەن دېگەن مەسىلىدە قانداق مۇئامىلە قىلدى؟ توققۇز قېتىم سۆھبەتتە ئېلىپ بارغان سۆھبەت مەغلۇپ بولدى. مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئويلاپ بېقىڭ. ئەمدى گېزى كەلدى يەنە. شۇنداق بىر ئىشنى زامان ئىچىگە قويۇڭ جۇمۇ، ۋەتەنداش، يەنى ۋاقىت تەقەززالىقى، ۋاقىت جىددىيلىكى ئىچىگە قويۇڭ. بىرى، 200 مىڭ كىشىلىك ھىندىستان ئارمىيەسىنىڭ لاداخ چېگراسىغا يېتىپ كېلىشى. ھىندىستان ئارمىيەسىنىڭ قوماندانى، دۆلەت مۇداپىئە مىنىستىرىنىڭ لاداخ ۋە تىبەتكە يېقىن چېگرادا بىر يەردىكى بۇتخانىنى ئەھمىيەتلىك زىيارەت قىلىشى، ئاندىن ئوتتۇرىغا چىقىشى، يەنى دالاي لامانىڭ جۇڭگونى زىيارەت قىلىش ئارزۇلىرىنىڭ ماقالە شەكلىدە ئوتتۇرىغا چىقىشى. دەل شۇ ۋاقىت 28-كۈنىدە ئېتىبارسىز بولۇپ، مەسىلەن، مەتبۇئات دىققەت قىلغان، قىلمىغان ئەھۋال ئاستىدا، شىنخۇاشې قانداق خەۋەر قىلدى، بۇنىڭ بىلەن مېنىڭ ئىشىم يوق، پەقەت دوۋى تور بېتىنى دەۋاتىمەن. دوۋى تور بېتى دىققەت قىلغان، قىلمىغان ئەھۋال ئاستىدا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ ئېكران سۆھبىتى. بۇ ۋەقەلەر بىر-بىرىگە يېقىنلاپ كەلدى، ۋەتەندىشىم، بىر-بىرىگە يېقىنلاپ كەلدى. مەيلى ئېكران سۆھبىتىدە نېمە دېيىلگەن بولسۇن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭ قايسى گەپلەرنى ئىلگىرى سۈرگەن ۋە قايسى گەپلەرنى تاشلاپ قويغان بولسۇن، قەتئىينەزەر، بۇ قېتىمقى ئېكران سۆھبىتى جۇڭگو رۇسىيە رەھبەرلىرىنىڭ 16-كۈنىدىن كېيىن، يەنى جەنۋەدىكى سۆھبەتتىن كېيىن باشلاندى. جەنۋەدە ئۆتكۈزۈلگەن پىرېزىدېنت جو بايدېن بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سۆھبىتىدىن كېيىن باشلاندى. شۇڭلاشقا بۇ يەردە بەلگىلەنگەن بىر مۇقام بار، بەلگىلەنگەن بىر سىياسەت بار، بەلگىلەنگەن بىر تەرتىپ بار. جۇڭگو كومپارتىيەسى، سىز شۇ تەرتىپ ئىچىدە ئىشلەيسىز. ئۇنىڭ ئۈستىگە يەنە تىبەت مەسىلىسى، دالاي لاما مەسىلىسىمۇ ھەر ئىككىلىسى بىر كۈننىڭ ئىچىگە قويۇلدى، ھۆرمەتلىك ۋەتەنداش.